Parlons Industrie. الوغ لو كان نرجعوا مدام أشواق على القطاع هذايا بالارقام، احنا الاسبوع الفارط حاولنا انه نحكيو شويه، عطينا كلكو شيفر بالنسبه للشركات والمؤسسات الصناعيه المنتصبه في بلادنا، قداش اكسبورتاتريس قداش لا، توتالمون اكسبورتاتريس والا لا، عدد الموظفين اللي يخدموا في مختلف ولا العمل اللي يخدموا جوستومون في القطاع هذايا، المساهمه نتاعهم في البي بي، هذا الكل ارقام اللي حاولنا نعطيو عليها هكا بسطه صغيره. ولكن اليوم صفتك انت جوستومون اليوم تمثل لابي، سيغتينمون لي ستاتيستيك الكل موجودين عندك، وبالتالي لو كنا نبداو جوستومون بالوزن نتاع القطاع هذايا اليوم في الاقتصاد التونسي. الاقتصاد التونسي لابي وكالة النهوض بالصناعه والتجديد هي هيكل احصائي عمومي يعنى بالمعلومه الصناعيه. Officiellement, on est une structure statistique publique qui donne les chiffres statistiques pour l'industrie. Mais باش نبداو توا شنو عندنا في التسويق ومن بعد نمشيو شنو عندنا حاجات جدد en cours de déclaration d'investissement. واضح. دونك احنا توا في تونس عندنا بالضبط 4781 مؤسسة صناعية. باهي يقول لك شبيهم اخر العام يوليو 5000 على خاطر رانا نعملوا مسح ميداني. دونك كي نعملوا مسح ميداني سنويا كل عام نعملوا مسح ميداني على لو نومبر هذا معناتها لي 5000 في التيسيو اللي عندنا، نعملوا مسح ميداني نمشيو نزوروهم نشوفوا فماشي شكون زيد في الخدامه نقص كان عنده دو كادر بركه ولا يخدم اكثر. دونك لونكيت بتاعنا راهي كبيره معناتها وفيها دي ديتاي الكل. قديش فما من موطن شغل؟ فما 527120 موطن شغل محدث، هذوما اللي يخدموا توا عمال يخدموا في القطاع الصناعي. نجيو قداش يمثل قرابه 17% من الناتج القومي من البي بي تونيزيان لاندستري. حاجه اخرى انت قلت عطيتو شيفر ما نعرفش اسكو الميم شيفر من الموقع الرسمي للابي خاطر احيانا راهو انا جبت لكم لي شيفر اللي جبتهم تو من الباز دو اكtualité محاينين. عندنا 44.5% من التيسيو هذايا راهم دي زونتربريز توتالمون اكسبورتاتريس. قبيله نحكيو على لاتراكتيفيتي دو لا تونيزي ان تيرم دي زي دي او. يظهر لي كي نقولوا اللي 30% من المؤسسات هذه هي مؤسسات ذات شراكه اجنبيه، واللي هذا المؤسسات 30% هذم راهم يشغلوا قرابه 50% من اليد العامله الصناعيه في تونس. معناتها وكي راو احنا لي ديكلاراسيون اون كور راهم فما برشا دي ديكلاراسيون فيها شراكه اجنبيه. برشا كي تقولي برشا يعني باش نعطيكم لي شيفر من بعد شويه نتاع لي ديكلاراسيون. Avec ce qui se passe à l'échelle mondiale et avec la conjoncture très difficile à l'échelle mondiale, الحقيقة نتاع ربي أنا je suis très optimiste parce que qu'on a enregistré jusqu'au 7 mois 2023. Et on fait les déclarations. Les déclarations معناتها اللي يحبوا يدخلوا لتونس. Justement, هذا اللي لازمنا يمكن نوضحوه. Exactement. فما des prospections معناتها نشوفوا فيهم، فما شكون يجي يسأل قداش عند معناتها يجيونا للستركتور نتاعنا، خاطر اول ما يبدا يقول لك نحب نعرف اش فما في تونس، يجيو ياخذوا الباز دوني يحبوا يشوفوا لي زونتربريز وين منتسبين، شنو ما باغ اكزومبل تكستيل، لا بلوبار دي زونتربريز تكستيل وين موجودين، شكون هم les marques اللي يجيو يخدموا في تونس pour cerner un peu le potentiel tunisien dans ce domaine. Ou dans ce sens, le projet اللي حكيت معكم خاطر il y avait ils ont détecté qu'il y a un potentiel dans les deux activités automobiles et aéronautiques. À travers nos partenaires étrangers, il y a une demande qui a été adressée à l'API pour cerner exactement les entreprises dans ces deux activités-ci, pour qui ils travaillent, pour quelle marque, c'est-à-dire le taux d'encadrement dans ces deux activités automobiles et aéronautiques, leur bilan carbone. Ouais, très important. C'est très important actuellement. Les déchets et la valorisation des déchets et le lancement de ce référentiel et du dashboard était fait le 2 juin 2023. Donc on a annoncé l'existant et les
tissu existant. Et actuellement, il y a un projet qu'on va commencer pour vraiment une valorisation en termes de communication sur cette base et une extension pour cette base qui va être dans le sens de sensibilisation. Voilà, ces entreprises doivent disposer de leur bilan carbone. Si vous n'êtes pas dans les normes, il faut faire un effort. Il faut vraiment valoriser davantage les déchets parce qu'en industrie, les déchets sont considérés comme une fortune. Donc, et de passer par... Et si même on peut donner une recommandation pour réviser les réglementations معناتها باش نسهلوا على المستثمرين باش يمشيوا في البروسيس نتاع الفالوريزاسيون des déchets, la minimisation des émissions des gaz à effet de serre. Donc on est à la base une agence de promotion de l'industrie. Donc notre rôle primordial c'est l'accompagnement. Donc on doit jouer notre rôle dans ce sens. Donc ce qui existe. Comment est-ce qu'ils sont répartis? 30% du tissu, c'est des entreprises dans le secteur textile. 21% dans le secteur agroalimentaire. 20% dans le secteur IME, mécanique électronique, électrique. Donc, l'industrie chimique aussi, c'est un part important, 11%, mais la plupart, c'est des entreprises dans le pharmaceutique. Donc, en voyant que le tissu comporte presque entre les deux 30% une souveraineté du pays, l'agroalimentaire, عندك التكستيل عندك l'agroalimentaire pharmaceutique donc l'industrie en Tunisie c'est il y a une citation qui dit l'industrie c'est la main droite et l'économie c'est la main gauche. Donc je crois qu'on a une forte main droite en Tunisie. احنا ماذا بينا المان هذه تكون مان دو فير معناتها مش حتى مان فورت هكا ولكن كيفاش هذايا باش نوصلوا له شنو ما الارقام اللي عندنا بكري قلت لي نحكيو على لي ديكلاراسيون صحيح هي البرشا انه يكون عندك دي ديكلاراسيون ولكن من بعد في اخر العام اسكو سا كونكريتيز والا لا بعد ما حتى par référence justement je suis ici pour vous donner les chiffres et pour valoriser aussi qu'est-ce que l'API est en train de faire. Donc ça, c'est l'existence qu'on appelle la banque de données industrielle ou bien le TSU qui existe réellement comme entreprise. Tout ce qui est déclaration d'investissement dans l'industrie aussi, c'est pour nous, c'est un embryon d'entreprise. Voilà. Pour l'année prochaine, on va commencer le suivi pour les déclarations de cette année-ci, c'est-à-dire 2023-2022. Chaque déclaration survit pendant 4 ans et elle fait l'objet d'un suivi enquête de terrain sur 4 ans. Pour voir la réalisation, les entreprises qui terminent la réalisation de leur projet, ils sont classés dans cette base comme tissu industriel. Donc, si je dis déclaration, l'autre fois, j'étais interrogé, mais c'est une déclaration. Non, pour moi, un industriel, سيناء يجي يقول لي راني باش نبعث مؤسسة. Mais نجمش يكون pour moi, c'est une intention, mais si Mohamed راهي l'intention pour un industriel, وراها برشا خدمة، فيها برشا prospection، فيها étude marché، فيها étude de faisabilité، business plan، معناتها mais il n'a jamais eu une déclaration fictive. Ou s'il n'a pas arrivé à réaliser le projet, certainement il a eu des problèmes de financement. Mais je prends au sérieux cette déclaration. Ou qui fait chaud, fait les 66%, mais les déclarations, elles tirent. قاعدين معناتها état d'avancement de réalisation. Donc c'est un chiffre important. لهنا السؤال هو إذا كان نحكيو en termes de chiffres اليوم مدام غوزي اليوم بالنسبة للديكلاراسيون en pourcentage قداش اللي au bout de 4 سنين عندنا مؤسسة صناعية تخدم كي ريكروت وتخلق في مواطن شغل وقداش عندنا من مؤسسة en pourcentage زاد إن أمكن اللي مالوغوزمون ما تخلطش الكونكريتيزاسيون هذيا وشنو ما أهم الأسباب اللي تخليها ما توصلش. الشيفر الأول نجم نعطيهولك اللي هو 66%. الشيفر الثاني ما نجمش نقول لك معناتها أجزم اللي هي وقت على خاطر ينجم هو entre temps يخليها ce qu'on appelle veilleuse.
ويجي يعاود مثلا كان عنده ان بارتنير مالوروزمون ما تفهموش دونك يعاود لي ديكلاراسيون نتاعو انكور اون فوا وتتحسب ديكلاراسيون جديده اكزاكتومون وديكلاراسيون الاخرى دونك نورمالمون لو بروجي هذاك مشي على روحه يعاود يعمل ديكلاراسيون. اما 66% لحد الان احنا خاطر شنو نعملوا نجي وسط العام نحسوا اون استيم مش هي دو تيران نقول لك حتى لتوا انا اللي تبعتهم 66% راهم قاعدين ينجزوا في المشاريع نتاعهم. دونك معناتها يخدم قاعد يشري في ماتريال لوزين اون كور اتسيتيرا. دونك ينجم هو entre temps صارت له quelques difficultés. Ou la plupart, il y a une étude, voilà, il y a une étude qui a été faite sur la pérennité, la concrétisation des déclarations FLAPI en 2016 de l'étude. Il dit que le problème majeur, faut que je gère la phase finale où il y a un simple fonds de roulement, donc le problème de financement. C'est من أكبر إشكال راهو لا فولونتي إكزيست لي زيدي نو مانك با راهو التونسي يحب معناتها احنا داو كي نشوف حتى صغارنا ما عندهمش في معناتها يحبوا يخدموا لرواحهم يقول لك نحب جو كري مون بروبر بروجي être mon patron. القوانين راهي تسهل l'existant معناتها يقول لك ها فما تشجيعات فما لو بروبليم توجور سي لو بروبليم دو فينانسمون qu'il faut le résoudre réellement. يعني الفينانسمون هذا يقعد من بين معناتها المواضيع اللي ترجع في اي قطاع نحكيو عليها. اذا كان حكينا توريزم، اذا حكينا فلاحه، اذا كان حكينا صناعه، ديما هذاك هو الموتور اللي باش يخلي الاشياء تخدم. وسيغتانمون نحكيو على لو فينانسمون في السيكتور اندستريال وفي بعض القطاعات بالتحديد. هو حبيت جوست تسمح هو على الكاستيون تاع الفينانسمون باش معناتها ما يتاولش انه لونتربرونور جديد ولا اللي هو انستالي ما لقاش فينانسمون للبروجي نتاعو، خاطر ينجم ما يلقاش، لكن نقول قايل علاش؟ خاطر انت ذكرت كلمه هايله ياسر تكنيك ان جارغون، هو البزنس بلان. البزنس بلان كومون إلا يتي إيتابلي، كومون إلا يتي إيلابوري. المره الاخرى جبت من الاشكاليات اللي نشوفوها في القطاع الصناعي انه فما دي بزنس بلان سانسيرمون معناتها يسون توتالمون فيكتيف. مع احترامي بالطبيعه اللي بور سو اي سيل كي اون لي بي سور تير، واللي هما يقول لك راني انا عندي ايتود دو مارشي اكس كذا كذا وشيفري لا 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 ما عندنا قداش من شيفر، قداش من باش نبيع من كميه، قداش عندي شيفر دافير، وبعد قداش من انفستيسمون، الكود انفستيسمون تلقى ايتود يعمل 66 كيلو. فما اللي دخل ديزيبوتيز خاطر سميهم انا تروب اوبتيميست. ريزولتا انه يلقى يروح في انفستيسمون كبير وبعد دونك فينانسمون كبير وبعد وين نمشيو؟ ما نمشيوش للبنكاجي ولا نمشيوش دوتر سورس دو فينانسمون. حتى النهار مش نحكيو فيه حتى على السيماج بور لي زونتربريز كابيتال ريسك كل شيء يلقاو رواحهم معناتها دوفون ان بزنس بلان كي ني با معناتها تو افي كريديبل. ريزولتا ما يعطيوهمش. دونك الغلطه من شكون؟ الغلطه من اللي عمل البيزنس بلان والغلطه من عند اللي باش يعمل الفينانسمون. هنا زاد شوفوا هما يعملوا ماذا بينا كل واحد يقيس على قد كساك من رجليك شويه كما يقولوها كبارنا ويعرف شنو يطلب من البنك باش البنك ما تطلبش، والا زاد لي زوتر باير دو فون. دونك الإجابة على التساؤل هذه باش تجي جوست بعد الأخبار. مدام أشواق بن غزي، صفية المحرر في موجز 4:30.